ريالو ڀرسان فيض محمد ناريجو واري علائقي جي ڪچي ۾ هلڪي ٻوڏ سبب هيٺيان علائقا پاڻي هيٺ اچي ويا آهن، جڏهن ته زوردار برسات سبب مختلف هنڌن تي وڏيون رڻيون پئجي ويون آهن، جنهن ڪري بند ڪمزور ٿي ويا آهن، پر ان جي باوجود هن مهل تائين ڪو به آبپاشي عملدار نه پهتو آهي، جڏهن ته ان حوالي سان ڳوٺاڻن ربنواز ناريجو، راڻو ناريجو، عبدالرحمان جتوئي ۽ ٻين احتجاج ڪندي چيو آهي ته گذريل سال ٻوڏ دوران آبپاشي عملدارن ڪچي بيلدار طور بند تي بيهاريو هو، هن مهل تائين پگهارون نه ڏنيون ويون آهن، هنن اعليٰ اختيارين کي اپيل ڪئي آهي ته نوٽيس وٺي گذريل سال جون رهيل پگهارون ڏياري انصاف ڪيو وڃي. ڳوٺاڻن وزير اعليٰ سنڌ، آبپاشي کاتي جي صوبائي وزير، آبپاشي کاتي جي chief engineer, commissioner Sukkur, deputy commissioner Khairpur سميت ٻين اختيارين کي اپيل ڪئي آهي ته الرا جاگير بچاء بند جي مالڪي ڪئي وڃي ۽ کين گذريل سال جون رهيل پگهارون ڏياري پريشاني دور ڪئي وڃي، ٻي صورت ۾ آبپاشي عملدارن خلاف سخت احتجاج ڪيو ويندو.